علیہ وسلم بڑی محبت سے پڑھیے مصطفیٰ جلجے رحمت بیدا ہوں سلام شمع بزم ہدایت پیدا ہوں سلام جی سوہانی گڑی چمکا پر چاند اس دل افروز ساعت پہلا سلام فتح بابے نبوت بے حد درود میں دورے رسالت پہلا سلام غوثِ اعظم امام متقی جلوہِ شانِ قدرت پہلا سلام کاش محشر میں جب سب کی شوقت پہلا سلام مجھ سے صدقہ کے قدسی کہے گا زازا مجھ سے صدقہ کے قدسی سہے ہر زرزا مصطفیٰ الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك بحق لا إله إلا الله محمد رسول الله.